يقول لك وقت الظهيرة، يعني بعد صلاة الظهر بدقائق، تهجم جنود إبليس على الإنسان بالمليارات. رب العالمين مخلينا بهذا الوقت غذاء، كون انت ما تعبره. يقول لك من قرأ 10 مرات بالله اعتصمت وبالله أثق وعلى الله أتوكل، خلاص. وشايفين إخواني بالطب أكو مناعة، صحيح؟ يقول لك تناول الأكل الفلاني واقعد لك فد ربع ساعة مقابل أشعة الشمس، واشرب ماي، ونام زين، وسوي رياضة. هاي حتى شني؟ أقوي مناعتي شنو؟ الجسدية. شلون أقوي مناعتي الروحية؟ ذكر الله يا أخي. أول ما يقعد الصبح من قرأ آية الكرسي مرة واحدة وكل الله به ملكا يحفظه، ومن قرأها مرتين 2 ملائكة، 3 ملائكة، 4 ملائكة. فإذا قرأها 5 مرات قال الله لملائكته تنحوا عن.